انظروا ماذا فعل راوي في الدزوز، ماذا فعلت بالدزوز؟ لقد أكل الجناح وترك الصدر لأنه يابس. لماذا الفخذ أطرف من الصدر؟ لماذا ماذا فعلت يا روي؟ علي وهذا الاسم يسري بشراييني. الله. نبيع الموت من شوفك رياحي يا ام الحسن، لو تدري. الله. صرت اشتريها بعمري، شوف ضريحك يا حيدر، شوف ضريحك، انا اللي هويتك. الله. لظن نسيتك. انظروا ماذا جلبت لكم، أنه الريز. ماذا فعلت بنا يا أيها الريز؟ لقد دمرت أحوالنا، أنه بالصلصة المدخنة والزبن، ركز لي على الزبن، أنه الريز. قالوا بالدرب عندك طفل جاي، اي على الخير، بلكن يشبه امه، ويشيل اوصافك ورصعات الخدود، خاطر من اشوفه بقلبه ضمه. صار سنين اسمك على الجفن مدقوق، وهسه تطورت دقيته بعيوني، ومعروف الوشم ولك ينشال بالتيزاب، معناها من الشلعك اعمي عيوني. انت اسمي لمن افز محتاج حنية، وكل صيواني قصة منسية، والله وقت ما تريد تسمعني، وقت السلام تقول لي هاي حرام، ما استاهل هذا كله، حرام حرام. انا بخير بس مو زين، انا اشتاقيت ما ادري المن، ناس هواي ماكو حياة، ما بيهم واحد يسمع حزني لو غرد، انا ما يا ابي اعيش اسبوع جبراني وعشت هالقد. اجتمعنا مرة ثانية، خبرتنا خالة عبودي بودي بودي، أزمتنا على طبق دجاج وجبزي، يا جبزي يا جبزي يا جبزي يا جبزي يا جبزي يا جبزي. ها، شنو؟ بعد تقول لي 24 ساعة ترندات وما ترندات. يا هو يا هو. عبودي عبودي عبودي، الله يفضحكم ان شاء الله. عبودي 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 عبودي. سمع للامي. اللامي يخبل، يعني عندك مقام اللامي احلى مقامات بالعراق بالقران، يعني هو المشهور، اي اللامي. بسم الله الرحمن الرحيم. الله الله. الله الله. إن الأبرار لفي نعيم، على الأرائك ينظرون. الله اكبر. تعرف في وجوههم نضرة النعيم، يسقون من رحيق مختوم.